پنجگور ءِ دمگ سوردو سری کوران ءَ بجلی ءِ جار ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءَ چہ مخلوق سک اڑ ءُ جنجالانی آماچ انت۔ مردمانی گوشگ ہمیش انت کہ پنجگور ءِ علاقہ سوردو سری کوران ءَ روچ ءِ بازیں حصہ ءُ شپ ءَ بجلی ءِ نہ بوگ ءِ وجہ ءَ مردم سک تکانسر انت۔ اے بارے ءَ علاقہ ءِ مردماں گوں وش نیوز ءَ تران کنان ات گوشت۔ چہ اے سری کوران سوردو ءِ فیڈر کہ ہستیں، ایشی من گوشی، وافڑا ءَ، ہنو پنجگور وافڑا ءَ یک ہما عوام دشمن پالیسی شروع کرتا کہ اے ٹائم ءَ ایشی ما پچاراں صحب ءِ سرا مطلب 1 گھنٹے تاں، 9 ءَ تک 10 بجہ، باقی تک 1 بجہ نیست۔ اے روچ ءِ ورکنگ ٹائم ہے۔ اے دوران ءَ یعنی بجلی نیست، اسکول انت، گونڈوانی چی حال ہے، گرما انو چی بوتگا، اور مزدورانی کار کنگ ءِ ٹائم ہمیش ہے، اور یعنی کہ باقی دگہ گسانی تہ ءَ کار کنگ ءِ ٹائم ہمیش ہے، اور اے ٹائم ءَ مخلوقات تہ گرمے تہ نشتا، اور باقی اگا آ دگہ فیڈران بچار آیاں اے وڑ کنگا نہ، لیکن سوردو ءَ خاص کر ایشی ہمے ٹائم ءَ گانا کرتا کہ مردمانا سک باز مردم عذاب آں۔ لہذا بجلی مرا ہما نہ بوگ ءِ حساب ءَ بجلی باز کم دئیگ ءَ انت۔ روچ ءِ تہا 2 گھنٹہ داں، بلے 1 گھنٹہ دنت۔ بس روچ ءَ 5، 6 گھنٹہ دنت، باقی ٹائم ءَ نہ دنت ہم۔ ما باز پریشان آں، بجلی کسی کار ہم نہ ات۔ یک کسی من زمینداری کنی ہم کار نہ دنت، یک کسی من دکانداری کار نہ دنت ہم۔ اور یکی اگر نوجوان شی اسٹوڈنٹ وانی، کتابی وتی وانی تو ہم آرا کار نہ دنت۔ اور شپا ہمیں ٹائم انچو ستائیں۔ نہ یکی پرج چلی، یکی نہ موٹر چلگا تو ہم۔ و پدا ما وتی ٹائم وت نزاں کجام ٹائم مارا بجلی داں، کجام ٹائم نہ دنت۔ باز پریشان ہیں پنجگور ءِ مردم و بجلی ءَ، ما ہم پریشان ہیں۔ بیتی سوردو فیڈر چینج بوتا اور ادا بجلی سک باز بحران ہے۔ ساری کہ فیڈر آگو سٹی ون یک جاگہ ات، تقریباً مارا 12 گھنٹہ بجلی رستگ ات۔ بلے چا کہ فیڈر چینج بوگ واسطہ مئے ادا بجلی سک کم ہے اور مخلوقات باز مشکلات دشواری بوگ ہے اور کم سے کم یعنی کہ 24 گھنٹہ تا 3 گھنٹہ بجلی ہے اور ہنچے ٹائم بجلی ہستے کہ آ ٹائم مردم کار نہ دیں۔ آ شپا مکمل نیست۔ صبح سے 9 کا اندر آ رہے ہیں، باقی ٹائم کیا کار ٹائم نیست۔ اے ہمائی کہ فیڈر چینج بوتا، ہمارا وہ بجلی ہچ نہیں۔ اگہ ہستی ہما 3 گھنٹہ ہستی، آنچیں ٹائم ہستا ہمارا ہچ کار نہ دے گا۔ یعنی بجلی ارا ہمیگا چہ بند کرتا کہ دے گی بجلی تو شریا بھی دے، یہ بجلی دے گا چہ وہ ہما دے۔ من گزارش کنا ڈی ایس او چے اور پنجگور ڈی سی چے کہ ہمیں اے مسئلہ حل بکنے، ہمارا بجلی بدے شر۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔